فيه ليلة، ليلة القدر، من حرمها حرم الخير كله، هي ليلة خير من 1000 شهر. ليلة عبادة، عبادة فيها خير من عبادة 84 سنة. تولي انت تخيل هذيك الليلة تجوزها كامل في اللهو واللعب، ومن بعد واش تقول كي نقصروا معاك؟ واش تقول لي؟ تقول لي ما بقاتش بنة رمضان. راك تحوس على البنة، بنة وسيدي رمضان. يعني ومين هذه؟ منين؟ والبركة اللي تحوس عليها انت في رمضان وش هي؟ تقول رمضان فيه بركة كبيرة، ما شاء الله، جوزنا رمضان وما شاء الله ورجعناه انسان، درنا له سميناه سيدنا رمضان، سيدنا رمضان ورجعناه سيدنا، وقلنا وجدنا له روحتنا مليح، حتى الطواسيري هذاك الغلاف نتاع الطابله بدلناه. علاه؟ انتظارا لرمضان. وربي قال لك اغسل حيوط تاع قلبك 15 يوم قبل رمضان. يطلع الله على اهل الارض في ليلة النصف من شعبان فيغفر لكل مشاحن، فيغفر لكل احد، لكل اهل الارض الا مشرك او مشاحن. وقال لك اغسل قلبك، وجد روحك 15 يوم قبل رمضان. انت لا لا، وجدت الحيوط نتاع الكوزينه، غسلتهم وغسلت وبدلت الماعن وبدلت كلش ووجدت روحك، وقلبك مازال مشاحن. اقول لك علاه؟ لاننا والله ما نعتقد انه شهر عباده، نقولوا بصح في العمل تاعنا مانيش نعتقدوا هذا الاعتقاد، الا الناس الصالحين اللي راهم حقيقة يغتنموا هذا الشهر الكريم، وانما نتكلم على عموم الامة. ولهذا لماذا نستعد في رمضان اليوم كاننا نستعد لحرب؟ شوف، استعداد كاننا نستعد لحرب. رمضان بالنسبة لنا، نعطي لك الصورة الدقيقة فيه وش هي: وكأن رجلا، وكأن أحدا من الناس جاءنا بنبأ وقال لنا في أول رمضان لما يظهر هلال رمضان ستأتيكم مجاعة وسيهجم عليكم جيش عظيم، راح تجيكم حاجة كبيرة، ترقبوها، ديروا لها حساباتها. وش درنا حنايا؟ ولينا نحوسوا، التجار يحتكرون والناس يبحثون والصحافة تتكلم والإعلام يتكلم وتدابير حكومية وأسواق جوارية وكلام على أسعار وعلى اللحوم، ونجيبوا شوف ناس متخصصين في المستهلك وفي المقتصد والإنسان الغذائي والأطباء ونديروا لهم.